فنوى ارتيفيا بمكتال تركبوا زخبركم تعذبتنا كما يتمسيوم لك ساعات شعات تاخيلون لومي ربع شمون تمسكرم زتلالو زينا وشتن وصان كقربلكم تداري لكم كساف تصام مكتالكم زعدم الشام تولدي بقنتاتو فيلم مدفع معي من تزيد ترقاقة مخسب معقابة عرتات كايد مينستر تمرت تسويهم إيرترا نبرتي عباي بريطانيا أستراليا زخري المازاو إيابيلي برتا وقالس تسنبيلهم أفريتي مع عرزوها ما كلا بمحبر مترنا فموتسيت كم زرخبوا لحابيرهم نا أفغانستان تغزات رزولة طالبان مساقر منقستي كم زخمة أويجوهم منقست جابان لبدا كورونا فيروس نمو كتار نزاوه جهزوزنا يوان حدقا دنقاقة آنا ويحوه اب كفل هاجر كاليفورنيا بزعامت زي بحرقات بارع مرور لعلي شمون تميتش هكتار جاكا تغميغو اب هاجرنا اب مدفع مهيمنت زترقاقة مخسب نملأن نمعقابن كل زكال تعرتات ككاد مينستر تمرتي تسويعهم بملكع زبصاب استرالو تحستولو دونيكا صحيح كتاربايا أب هاجرنا بسنك مقراط تمرتي زقات أمام من مزبالات بمللاين بمفتحن أم مدفع مهاي من استراجعت مخسب نمملأن معقابن كل زكال تعرتات ككايد كم زقباء منستر تمرتي بمخنيات شومون تمسجرم أهجراوي معلتي مدفع مهاي منت أبزم محلالو فمل اختجاريتهم جنزابن مرداتان بمفتار تساطفنتن أبركتون معزاز عمتاو التذكر أهجراو معلت مدفع مهاي منت لو معمت بسنك سقات لبدا كوفيد 19 نخلت أكاديمية عمتات تقاريص محمد بات مرتن عبيتي داقم نمخفاتن نام نبور نمملاسن مقرراب أبز قبرلو زلو اوان تذكر مهلاوا زيادة أقداسيت كم اتخون ملأخت منيستر تمرتي ينتصر مدفع مهاي منت سب نزم أكل حويت متصباب ديجيتالاو فللي زبل نايلو معامد تيما وتسيتاوي تقبار مدبات مدفع مهاي منت نزيقاتات أم الرقاقات سب زم أكل حويت زهلو أقداسنت زنت أبارق مخانو تقيسو دما أبز حدش عامة تمرتي كلتشحن عسران حدن كلتشحن عسران كلتن كل نتفتات تمرتن سلت أنا نام نبور بمملاس زت أمامن بايتا أم مسرح ممهارن مستمهارن مفتار وسانو مخانو أسمير اللوم ملأخت منيستر تمرت أصعبو مدفع مهاي منت أم مصحفن من بابن ترايز درت أقربوت كم زي كونه بمحبار سفيح مرداتان جنزابن كومون تساطفنتنا بركتون أبستفرالية محبراو نتفتات مسراتن مدرخن أقداس مسرت نقد صالة تمرتن عبيتن سلازخونه مزملكاتهم نيسرح مشارخت بموهاد نزكون النتزي أبقمت زأتو أكايدان متعر الرايات المقبار كم زدلي أبريهم أهجراوي معلت مدفع مهاي منت بهاجرنا نمبل عسرا جزي بعالم درجة دمان نمبل 56 جزي تذكر اللام إيرتراويان نبرتي عباي بريطانيان أستراليان نيوزيلاندن زخري مبل سوس عمت مجمار برتا وقالسي بالعل هاجراو منفس كم تسنبلو ككابتو زوج حنا حبريتا أرديوم جايزتني اللي تخل مريم زوهرتو زبصاب يسعب بمسرة السحابريتا محبركم إيرتران تأماتو عباي بريطانيا بربعة مسكرم عب كتما لندن أبزكايدو تنبل أمباسادر إيرترا أب عباي بريطانيان سمين أيرلاندن أتو ستيفانوس هابت مريم نتاريخاوي بوتا بحت مسكرم أب تاريخ قالس هزبي إيرترا بمتكاس أب حرنتاو تقادلو تأمر زي سرحي حيالن نقوحن ودابي مستيرني كل عواتات سلزخونة بزل على كدفعلو كم زقبا أسمير اللوم أبت أجد أمي هزبي إيرتران ممت أنا نتسخفلو واجان زحلفو مسكدلاتن زنت أبارق سئلاو مرئيتن بهلاوي مسانادوتاتن قريبون يروم أبو منبر محبركم إيرتراويانن بريطاناويانن أتو أحمد محمود بوغانو سلام دسفنان لولاو النتاز التوحسن معبلتن بلتسكتن إيرتران مهنات زكاير زلو تعري بتسونو أحادنت هزبن حيال مريحنتن كمز السمر زد أراتر كمزيالة قليتهم إذا خمزيرون كله أب استفلاليا كتماتات أستراليان نيوزيلاندن زنبرو إيرتراويان نحاد مسكرن بمانزان بأكال أبا دراشات بمئكابن كمزيت أنبلوا كابتبوتاز بتحنا حابريتا أفليتهم بحت مسكرم نهزب إيرترا تاريخاوي تعلتها زبالة تغلال قنصل هاجر إيرترا بأستراليا أتو محر التخسته أبز زحلف سوس عامتات وحسنت هلاون كتعلنت انتراي زيكونه من جعبيت معبالن حاد حبرة السبون بغندو هاجراوت امرتن بوليتيكاون حتن مخانو زمسكرنا له منبارو بمتكاس عمت نتا نذا كبرت علت كنبعلن كلنا مبتعانا كنحدث يقبائلهم
አቶ መሐራ አስዒቡ አውሽጥን ወፃን ዝነብር ህዝቢ በብእዋኑ ንዝገጠሞ ተጻብኦታት ከከማመጻጽኦም ከም ዘፍሸሎም ብምብራህ ሎሙን ከም ትማሊ ውዳቤና አሕይልና ብልጽግቲ ኤርትራ ንምህናጽ ኣብ ዝካየድ መደባት ልምዓት ተሳትፎና ከነዕዝዝ ድልዋት ክንከውን ከም ዝግባእ አገንዚቦም ኣብታ አጋጣሚ አቦ መንበራት ማሕበረኮማት ህግደፍን ሃማድእን ከካብ ከተማታቶም ብማንዛ ቃል ከስምዑን ከለው ነታ ታሪኻዊ ትዕለት ዘንጸባርቕ ትሕዝቶ ከም ዝቐረበ ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ አፍሬቲ ማዓር ዞባ ማእከል ኣብ ማሕበር ምጥርናፎም ዝምስገን ውጽኢት ከም ዝረኸብሉ ገሊጾም ወኪል ኤሪና ፍያሜት መስፍን ኣባላት ማሕበር ኣዘራሪባ ንዘዳለወቶ ጸብጻብ ያዕቆብ ገብረትንሳኤ ኣብ ዞባ ማእከል ዝነጥፉ 180 አፍሬት ማዓር ኣብ ማሕበር ተጠርኒፎም ዘካየድዎ ስራሕ ኣብ ምስሳን ምህርቲ ዘተባብዕ ውጽኢት ከም ዝረኸብሉ ገሊጾም ኣብ ዓመት ኣስታት 100,000 ኪሎ ማዓር ብምፍራይ በመንገዲ ማሕበር ብርትዓዊ ዋጋን ውሑስ ኣገባብን ናብ ዕዳጋ የቕርቡ ከም ዘለዉ ዝሓብሩ እቶም ሓረስቶት ተመክሮ እናተለዋውጡን እናተረጋገፉን ዘሰላሰልዎ ንጥፈታት ኣብ መጠንን ጽሬትን ምህርቲ ማዓር ዝምስገን ኣበርክቶ ከም ዘለዎ ኣብርሆም ማሕበር ብኩሉ እንትንኡ ብልጫ ኣለዎ ቀዳማይ ነገር ዘፍረኻዮ ማዓር ይውሓድ ይብዛሕ ብጥርንፉ ንማሕበር ኢኻ ተረክብ ማሕበር ባዕሉ ሸይጡ ከዓ ሰልድኻ ይህበካ ካልኣይ ነገር ኣብ ማሕበር ተጠርኒፍካ ትምህርቲ ትረክብ ስልጠናታት ትረክብ ይህን ትበሃሃል ነንሕድሕድካ እውን እቲ ወዲ ማሕበር ትተሓጋገዝ ኣብ ኩሉ መዳያት እንተ ተጠርኒፍካ ብዙሕ ብልጫታት ዘለካ ምክንያቱ ኣብ ስራሕ ተሓጋገዝ ብሚኒስትሪ ሕርሻ ብመንግስቲ ትሕገዝ ስለዚ ማሕበር እዚ ኣብዚ ብልጫ ስለ ዘለዎ ኣብዚ ክጥርነፍ ኢለ ጀሚረ ማለት ብግሊ ሸጥካ ሓደ እምነት እውን የለን ምክንያቱ ጽርየቱ ዝተረጋገጸ ድዩ ዘይተረጋገጸ ውሑስ ድዩ ኣይ ውሑስን ዘረጋግጾ ሰብ ስለዘየለ ኣብ ተቐባልነትካ ከምቲ ኣብ ማሕበር ተጠርኒፍካ ብመዐቀኒ ተዓቂኑ መርመራ ተኻይድሉ ናብ ማሕበር ኣትዩ ድሽየጥ ከም ይኮነን ኣብ ማሕበር ምጥርናፍ ብቕዓትካ እትግምግመሉን ተመክሮን ፍልጠትን እትድልበሉን ባይታዩ ዝፈጥረልካ ዝበሉ እቶም ሓረስቶት ውሑስ ፍርያት ማዓር ብርትዓዊ ዋጋን ሕብረተሰብ ምቕራብ ዝብል ዕላምኦም ንምስማር ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ምንጩ ዘይፍለጥ ፍቕሪ ጎረናታት ዝሽየጥ ማዓር ካብ ጥቕሙ ጉድኣቱ ስለ ዝበዝሕ ሕብረተሰብ ውሕስነቱ ዝተረጋገፀ ማዓር ዓዲጉ ክጥቀም ዘዘኻኸሩ እቶም ኣፍረይቲ ማዓር ዝምልከቶም ኣካላት እውን ነቲ ዘይሓላፍነታዊ ስራሕ መግቲኢ ክገብርሉ ተላብዮምፈላለየ ጥዑይ ማዓር ኢሎም ኣብ ጎደናታት ሓደ ንፋስን ሓመድን ዝኣተዎ ዝያዳ ማዓር ናይ ጠሊ ባህሪ ምስሓብ ኣለዎ ስለዚ ዋላ ጥዑይ ማዓር ይኹን ኣብ ጎደና ፀንሐ እንተኾይኑ ብመጠን ትሕዝትኡ ጎዲሉ ኣሎ ስለዚ ንሕብረተሰብ ኣነ እንታይ ብል ካብ እሙን ካብ ውሑስ ትካል ካብ ትካል ማለት ዝሕተተሉ ጽባሕ ንኮ ክገዝእ ኣለዎ ባህላ እየ እዚ ግዜያዊ ረብሓ እዚ ኣማሲ የውድቐካ ሚዛንካ የጉድለካ ስለዚ እንታይ ኣብደለ ጽዒሮም ማዓር ኣብዚ ማሕበር ተጠርኒፎም ምስቶም ማሕበራውያን ኮይኖም ከፍሪ ይኽእሉ ከም ዘለዎም ህዝብና ኸ ጽሩይ ማዓር ክረክብ ከም ዘለዎ ወግዒ ክስታይ ምኽባር ኩሉ ንሕና ኸ ከም ማሕበር ጥርንፋት ሓላፍነት ተሰሚዕና ኣብ ዝኾነ ንዓና ዘይመስል ካልእ ዝሰርሕ ሰብ ከዓኒ ክንኣልዮም ክንውግዶም ይግባአና ማሕበር ኣፍረይቲ ማዓር ዞባ ማእከል ኣብ 2001 ዝተመስረተ ብሕታዊ ማሕበር እዩ ረብሓታት ምዕቃብ ማይን ሓመድን ኣብ ምሳን ስነ ህይወታዊ ብዙሕነት ብሓፈሻ ኣብ ዲጋታት ዝፋረዩ ዓሳታት ድማ ብፍላይ ዓብ ግደ ስለ ዘለዎ ብዝተወደበን ዝሓየለን መልክዕ ክሰላሰል ኣመሓዳር ዞባ ማእከል ኣቶ ፍሳሐይ ሃይለ ፀዊዑም አቶ ፍሳሐይ ነጻውዒት እዚ ዘቕረበ ብጨንፈር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ተወዲቡ ብ7 መስከረም ኣብ ዝተኻየደ ኩነታት ዓሳታት ማይ ጥዑም ንምሳን ዝሰላሰል ዘሎ ንጥፈታትን ገስጋሱን ኣብ ዘተ ኣኼባ እዩ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዞባ ማእከል አቶ ኤሳው ትኩ ኣብ ዘቕረቦ ጸብጻብ ኣብቲ ዞባ ካብ ዝርከባ ልዕሊ 80 ዲጋታት ኣብተን 40 ዓሳታት ማይ ጥዑም ከም ተዘርአም እንተኾነ ተን 7 ድበት ብምምልአን ውጽኢት ከም ዘይተረኽበን ኣብተን 33 ዲጋታት ዝተፋረየ ዓሳታት ግና ኣብ ዝድለ ደረጃ ከም ዝበጽሐን ህዝቢ ገፉ ይግልገለሉ ከም ዘሎን ኣብሪሁም ኣብ ትርከብ ኣብ ዝሓለፈ ዓመታት ዓሳታት ክፋረየለን ዝኽእል ዲጋታት ከምውን ጠንቂ ድበትን ሓሓሊፉ ዝርአ ብከላማይን ኣብ ምላይ ዘይውሕስ ኣጠቓቕማ ጀነሬተራትን ላሕኪ ነዳድን ዘይትን ዘስዓቦ
ሞት ዓሳታትን ኣብ ተጠቃምነት ፀረ ባልዕን ሳዕቤናቱን ክግበር ዝግብኦ ጥንቃቐታት ብዝምልከት ዝተዓመ ስራሕ ብመንፅር ዝተጨበጠ ዓወታትን ዝነበረ ብድሆታትን ብዝርዝር ቀሪቦም ተሳተፍቲ ኣብ መወዳእታ ኣብ መጻኢ ንዝሰላሰል ዕዮ ሓገዝቲ እዮም ዝበልዎም ርእቶታት ድሕሪ ምቕራብ ዲጋታት ብድበት ከይመልኣ ብደረጃኮም ክንክን ክግበረሎም ምእንቲ ተራ ማሕደርትን ሓለፍቲ ሕርሻን ክዓዝዝ ኣተሓሳሲቦም بمحبر امرأون معبالأون سنكولان زتودبن نربعة أوارح زغتسلن مياو سلطنا أب عسب تواهبهم اتي عسر سلسته دق أنستي زركبهم 26 زيغاتات زتساتفو مياو سلطنا سرحات لاخان مباقتاوي سئلن زتقالليهم ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ኣብ ቦምበር ጨንፈር ማሕበር ኣእምሮኣውን ምዕባልኣውን ስንኩላን ዞባ ደቡብ ኣቑሕ ባሕሪ ኣቶ ተስፋይ ተኽለም ዕላማቲ ጎኒ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቲ ዝተዋሃበ ስልጠና ተሳተፍቲ ሞያ ጥርዮም ነብሶም ዝኽእሉ ባይታ ንምፍጣር ምዃኑ ሓቢሮም ኣብ ዝሓለፈ ዓመት 5 ኣባላት ውሑስ ምንጪ ቁጠባዊ እቶት ንኽህልዎም ብቤት ዕዮ ሕብስቲ ከም ተጣየሱ ዝገለጸ ኣቶ ተስፋይ ኣብዚ ግዜ እዚ ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከቡ ኣፍሊጡም سنكولان وجنات محبحب ناي كل زيغا حلافنت يزبله حكيم سنا امر اب تزوبا من سيتسفا ميكائيل امين بوغنو ما حور محبر اب كلن الزواتات نمسفحن نمحيالن ترى ولدي كعزز تلابيوم دحر زحت صار مستاغريت اهغراو زينا حيزخم لسكم مكتالهم تقصلوا دقيمه بخبر عدم نأفغانستان تقاطعير زلو طالبان مساغر منغستي كم زقمه تمال شوعة مسكرم اويجم موله محمد حسن اكوند قدام مينستر نايتي دق تبعتيو ترايز ابالاتو حدش مساغر منغست خوينو كعي تمزيزو خمزلو تغليصوم اتمساغر منغستي نخندي غزي خمزغلغل زاغيت ايتنصرن زلوم طالبان اتي منغستي نخلن قبيلات افغانستان ابغم زئتو صنبارن معورين محدرا خمزختل حابيرلوم زغمزيلن كله تشاينا الطالبان زقومو حدش منغستي كم تقبلو كتغلص انكلا ترك دما نمعبالتاتو بعتو كتكاتلو مخانا افليطالام ابت مساغر منغستي بغبره شبراز طرطرو سب مز طالبان الله زبل منغستي امريكا كمون ودو حبرات هاغراتن اوروبا حبرتن عقابتاتهم غليصوم اللوم 10 عامات انصار قدما وتحدراو متتاو كقال صنح طالبان ب 14 حسن افغانستان كم تقاصره يذكر ن طالبان نمدمساس كاب 2001 اب افغانستان كقال صنح قدما وتحدراو وفري نتا اسياويت هاجر بقليل كتوصو اب زي تخيل صتاون وتحدراون كلو كم زشما صبصابات يردوم መንግስት ጃፓን ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁጻር ንዝኣወጆ ህሱስ ናይ ዋን ሓደጋ ድንጋገ ክሳብ መወዳእታ ወርሒ መስከረም ከም ዘናውሖ ኣፍሊጦም እቲ መንግስቲ ነዚ ስጉምቲ ዝወሰደ መጠን መልከፍቲ ጅር ደልታ ከም ዝነሃረ ብምጥቃስዮም ኣብ ጃፓን ንርእሰ ከተማ ቶኪዮን ከባቢኣን ሓዊስካ ኣብ 19 ኣውራጃታት ህሱስ ናይ ዋን ሓደጋ ድንጋገ ተኣዊጅሎም بمسرت أواج الكلاو مستز انقدات تكالات كعتصوان كلها كالوت تكالات وهابتي أقلقلوت دما كساب ساعات شمون تمشت راي أقلقلوت يهبالوام اب جابان بكورونا فيروس نايز تلخ في سبات قصري استات 1.6 مليون نايز موت دما استات 16 شحن 400 كم زبصحه صبصبات عنا تهاجر يحبرم ملكفتي دلتا استبهله جير كورونا فيروس اب حيال هاجراتنا وسخ يمص كم زلو يغلصم اب كفل هاجر كاليفورنيا حبرات منغستات امريكا اب زعمت زي بزتخسته حادقاتات بارع مرور لعلي 800 هكتار ጫካ ከም ተሃመኸ ጸብጻባት ሓቢሮም በዘይ ካዚ በሰንክት ሓደጋታት ኣስታት 3200 ኣባይቲ ክቃጸልን ከሎ ኣብ ካልኦት ተቕርጹን ዕንወት ከም ዝወረደ እቶም ጸብጻባት ብተወሳኺ ኣረድዮም زخمزيلن كل أبقى الخبابيتات نايتا خفل هاجر زت خست حدقات بارع جناب تحت غوز تصر زي وعلى كل مدى وخسارات كزايد كم زغل سب مزس ريحة مدفعت حو أمريكا أميتهم أبزوان زي أب 14 كبابيتات كاليفورنيا حدقات بارع مرور تخسيكتو خمزلون نمكتو 10 مشتشح أبالات مدفعت حوي توافيرهم مهلاومن يقلاتهم أبتاخف لها جرز تغستن زعابي مخانو زقلت زلون ديكسي زتسمي حدقا بارع مرور لعلي 4 ميتاويت نايتي تغلال لعنوت زسعاب مخانيو زحبر زلون أبز عمت زي أبتاخف لها جرز تغست حدقات بارع
ካብ ናይ ዝሓለፈ ዓመታት ዝኸፍአ ክሳራታት ከም ዘወረድዮም ጸብጻባት ዝጠቕሱም ጠንቂ ናይዚ ንሓያል ኣዋርሕ ዝቐጸለ ባርዕ ክሊማዊ ምዝባል ዝጠንቁ ልዑል መጠን ዋዕይ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝእመት ደቡብ አሜሪካዊት ሃገር ኤልሳልቫዶር ኤሌክትሮኒካዊ ባጤራ ቢትኮይን ከም ሃገራዊ ባጤራ ኣብ ኣገልግሎት ክውዕል ብወግዒ ዘፍቀደት ናይ ፈለማ ሃገር ኮይና ፕሬዚደንት ናዩብ ቤኮሌ ትማሊ 7 መስከረም ኣብ ዝሃቦ መግለጺ ተጠቃምነት ናይቲ ኤሌክትሮኒካዊ ባጤራ ንሃገሩ ዓመታዊ ኣብ ምስጋር ምሕዋልን ገንዘብ ዝጠፍእ ዝነበረ ኣስታት 400 ሚልዮን ዶላር ናይ ኣገልግሎት ክፍሊት ከተጉድል ክሕግዛ ነቶም ባንካዊ ኣገልግሎት ክረኽቡ ዝሽገሩ ኣብ ርሑቕ ከባቢታት ዝነብሩ ዜጋታት እውን ፊናንስያዊ ኣገልግሎት ከም ዝኽፈተሎም ኣብሪሁም ፕሬዚደንት ናዩብ ኣስዒቡ ንኣገልግሎት ምስጋር ኤሌክትሮኒካዊ ባጤራ ዝሕግዝ መተግበሪ ብግቡእ ይዓይ ከም ዘሎ ንምርጋጽ ዜጋታት ምትሕብባሮም ክዕዝዙ ተማሕጺኑሎም እንተኾነ ግን ምንቅስቓስ ኤሌክትሮኒካዊ ባጤራ ንምቁፅጻር ከምኡውን ብመገዱ ንዝግበር ዕድግን መሸጣን ክፍሊት ኣገልግሎትን ንምርጋጽ ስለዘይከኣል በቲ ሓደ ኣብ ሃገራዊ ንግዳዊ ንጥፈታት እውን ከተውዕሎ ዝተሓላለኸን ኣካታዕን ኮይኑ ብምህላው በቲ ካልእ ካብ ንኡስ ውሽጣዊ ንግዳዊ ንጥፈታት ሓሊፉ ብሰፊሑ ኣብ ኣገልግሎት ክውዕል ዘሎቶ ዕድል ጸቢብ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ክብራት ተኸታተልትና ነዚ ዕለት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዛዚሙሎ ዝቕጽል መደባት ኤሪት ክትከታተሉ ብኽብሪ ዕድም ብርኩም ምሸት